بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا، امید که انشاءالله تمام شما خوش خوشحال باشین. دوستا، از ای ویدیو می‌خوایم که استه پریکتیکلی یک دنه موبایل اپلیکیشن جور کنی و او را تست کنی. کم لنت ویدیو شاید زیاد شونه. دوستا، همونطور که منی ویدیو پیشنا برای شما گفته بودم که شما یک دنه جیمیل اکاونت ضرورت دارین و قنجی که شما باید تنکیبل اپ رم دانلود کده شین. فی الحال ما پریکتیکلی او را انجام میدیم. منی سایت تنکیبل رفته. خب، منی ازی رفته شما میگردین thunkable.com drag and drop mobile app builder for iOS and Android. iOS یعنی اندروید اپلیکیشن آپریتنگ سیستم. منی ازی هم ده خود ساین ان نی. ما فی الحال اندروید اپلیکیشن جور نم. اندروید ازی خاطر تو د دنیا کلانترین آپریتنگ سیستم فی الحال از اندروید چل دره و ای ماهانه 2 بیلین اکتیو یوزر دره و صرف ازی خاطر ما اندروید اپلیکیشن جور نم که اگر تو شما مطلب د تمام جای دیگه ارزانترین موبایل هم اگر باشه، او بله اندروید جور میشه، منی iOS نمشه و یعنی مو ریزه ترین کمیونیتی را و کلانترین کمیونیتی را هر دویش مو می‌تنی تارگت کنی. اگر شما یک دنه اپلیکیشن برای سامسونگ جور نو، منی کیو موبایل هم میچله، منی نوکیا، موتورولا، منی سونی، منی نکسس، منی تمام ازنا اندروید میچله و اینا که استه اندروید آپریتنگ سیستم. از او خاطر اندروید د نظر ما بلده بزنس شم زیادتر فایده داره. خب، برای اندروید هم ده منی اندروید کلیک منی، sign in with Google account. اگر شما جیمیل اکاونت جور کدین، خو شما می‌تونین ساین ان کنین، اگر نکدین، دن باید جور کنین. اگر یاد نداشتین، بس اورم گفته می‌تونین، ما برای شما انشاءالله نشان میدم جیمیل اکاونت شما چطور جور کنین، چرا که جیمیل اکاونت بسیار زیاد فایده ها داره. شما پیش پیش مزید می‌تونین که از استفاده کنین. خاطر ازی می‌تونین گوگل پلی استور ساین ان کنین و منی وبسایتس وغیره، منی مختلف جای که استه. وقتی مو منی آینده ویدیوز اگر بینگرنی، بس تورن د مختلف جای تا کار میا. خب، ما اکاونت خو ساین ان نم، باز مینگرنی که مو منی چی کار می‌تنی. خب، اینجا فی الحال مختلف اپلیکیشنز نشان میده. شما که استه فی الحال کریت نیو اپلیکیشن مونین، صحیح؟ کریت نیو اپ بلش کلیک. د نام ازی چیز میلی، ما نام ازی میلی ما بنه موبایل نیوز نامش میلم، یعنی مطلب اگو اپدیت درباره موبایل اگر ما داشتم. فی الحال یک دیمو یه متر. خب، موبایل نیوز این جور شده. باز اگر شما اگو چی دیلیت کردنی بودین، شما بله دیلیت کلیک منین، او دیلیت میشه. و باز اگر شما بلش کلیک منین، صرف چیکار میشه؟ او واز میشه. خو، اینی یک ریزه چیزه، اسکرین ازی برای شما نشان میده که شما منی چی چیز داره. خب، فی الحال یک دنه موبایل ایمولیتر داره. منی عام طور پر اینی موبایل که برای اینجا بینگرین شما، ایره ایمولیتر میگه، چرا که مو هر چیزی که شما جور منین و منی موبایل اسکرین شما نشان داده میشه، او را مو یک فرضی والا منی ازی مینگرنی. خو دوستا، ازی بسیار ما یک سمپل اپ جور نم که شما استاتیک اپ گفته می‌تونین. اگر شما منی پلی استور سرچ کنین، بسیار زیاد چیزا مایا، مثلا هلت تپس مایا، شعر و شاعری مایا که این طریقه جور کدنش بسیار زیاد آسانه و یک امزو والا اپلیکیشن ما امروز بخوایم برای شما جور کنیم. شما اگر استایل ددنی بدنی، بسیار زیاد چیزا می‌تونین از این چنج کنین. اباوت اسکرین، منی اباوت اسکرین شما اگو چیز لکھای می‌تونین. دیگه بغیر از بک گراوند کلر داده می‌تونین. بک گراوند کلر ازی ما چنج منم، گری بلو می‌گیرم، اینجی رقم یا اگو کلر. خب، اینی کم سوتیبل. خب، چوز اسکرین انیمیشن، یا امو وقت موبایل اسکرین شما واز شو چیکار شنه، فید شنه، زوم شنه، زوم ان شنه، اینا تمام یک تایپ آف انیمیشن استه که خب فی الحال بله، چرا اینی مین اسکرین از مو استه، مو بله ازی انیمیشن نمیده. منی دیگه اگر خواست شما انیمیشن داده می‌تونین. بک گراوند ایمیجز انتخاب می‌تونین. بک گراوند ایمیج فی الحال ما نمیده، منی دیگه شما کار می‌دیم. خب، آیکن خوبیش اینه که شما مثلا امو اصل امو لوگوی شما، صحیح؟ موبایل اپ شما، مطلب امو آیکن چطور باشه، شما ایر انتخاب می‌تونین. اگر داشته شین بسیار زیاد خوب، اگر نداشتین خودی تنکیبل دیفالت برای شم یک دنه آیکن جور کده میده. خب، فی الحال منی ازی ما چیکار نم که اینی اسکرین 1 کلیک آیا، شما تایتل چنج هم می‌تونین و بغیر از اگر شما خواستین او را ریموو هم می‌تونین. تایتل 1 ما چیکار نم، لکھای نم که موبایل نیوز. نام اپ خو ما دوباره اینجا ریپیت منم. تایتل بار، اینی کلر ازی چطور باشه، هم می‌تونین شما چنج کنین. خو، کلر ازی ما چنج منم د اورنج اگر باشه. خب، زیاد بد نیه. خب، اوکی، باز استه ورژن کد. وقتی شما اپدیت کردین اپ خو ره، اینی ساده کار شما یا که انشالله وقت مو چطور اپدیت کنی او ره ما برای شما د ویدیو های آینده موگیم. خو، منی موبایل نیوز ما چیکار میشه؟ دنه بٹن میرم درگ اند دراپ منم، بٹن 1، بٹن 2 و بٹن 3. خو، بٹن ها ره شما نام شی بدل می‌تونین. مثلا برای مثال ما چیکار منم، اینا ره نام شی بدل، بله بٹن 1 کلیک کده ما نام میدم، نام شی بٹن 1، صحیح یه. خو، البته تکست ازی ره بدل کنین، سی که نام قد تکست بسیار زیاد فرق داره. اگر ما اینجا لکایم که BTN 1، صحیح، ای نام شی بدل میشه، لیکن تکست بله ازی که لکایی او بدل نمیشه، صحیح. چرا نام منی کودینگ د کار شما یه و تکست فی الحال بله فرانت ویو، بله یوزر چیز نوشته شنه، یوزر چیز بخوانه، شما او ره از منی تکست می‌تونین چینج کنین. منی ازی لکایم ما نوکیا، فار ایگزامپل نوکیا و بله بٹن 2 ما نوشته نم سامسونگ و بله بٹن 3 ما لکاینم که سونی. صحیح. خو، اینی مو درباره سه رقم موبایل منی ازی اپلیکیشن خو مردم را معلومات میدی. اوکی، دن دیگه که شما خواستین ای ره الاین کنین سنتر آف لیفت اند رایت، او ره شما باید چیکار کنین که شما بله اسکرین 1 کلیک منین و بعد از او موگه که الاینمنت هوریزونتل، سی چیکار سنتر گرفته شده. شما میگیرین سنتر آف لیفت، سی که سنتر یک طرف الاین موشه. بعد از اینکه مطلب مو بخوای چیز شونه که یعنی بٹن از مو مطلب ورتیکلی یا هوریزونتلی الاین شونه، اونا قنجق لی‌آوت میشه که انشالله بس ما د دیگه ویدیوز موگیم. منی ازی درو لنت چیز زیاد شده ره، ای ویدیو مطلب یک دیمو اپلیکیشن فی الحال جور نی. خو، وقت ما بله ازی کلیک مونو، ما تمام یک اسکرین واز شونه که تمام انفارمیشن درباره نوکیا بیده، یک اسکرین دیگه واز شونه برای سامسونگ و هموتر برای سونی یک انفارمیشن دیده بوره، یک استاتیک اپ. شما مثل منی بیوتیشن تیپس بیده، مطلب شما چطور بیتنین امو لکه و غیره از بله فیس ختم کنین. شما می‌تونین مثلا که بلده پای دردی سلوشن بیدین، هموتر برای سر دردی و غیره شما این سلوشن بیدین. اینمیتر شما می‌تونین استاتیک اپس جور کنین که از ای رقم اپس منی چیز بسیار زیاده. شما می‌تونین شعر شاعری اینجا کنکت کنین و مختلف چیزای دیگر. خو، موری پرکتیکلی چیکار نی که اینا بعض انفارمیشن منی از کجا بیری. خو دوستا، بسیار زیاد آسان. از جمله خوبی منی اندروید اپ که مو جور نی، ای بسیار خوبی شی اینی که شما اگو چیز اگر کپی رایت منین، از اینترنت می‌گیرین، او ره چیز دوباره جور نین، ای شما را الاو منه. لیکن اگر شما مثلا منی یوتیوب باشین، شما کپی پیست ویدیو اگو کس دیگر منی ازو انداخته نمی‌تونین. شما مثلا اگر منی وبسایت باشین، از اگو سایت دیگه کانتنت خو را کپی کده منی وبسایت خو انداخته نمی‌تونین که بله وبسایت شان کلیم شده می‌تونه، مختلف کارهای دیگه. لیکن منی موبایل اپ در کارا نیه، شما د آسانی می‌تونین انفارمیشن از جگه کپی پیست کنین و از او طریقه سمسه پیسه ارن کنین. خو، باز ما چیکار، منی ویکیپیدیا بورم، منی ویکیپیدیا رفته درباره سونی موبایل کم انفارمیشن جمع منم. سونی موبایل. اوکی. خو، این سونی موبایل است. ما سمپل یعنی کانتنت ازی ره کپی نم از اینجا، کنترل C کپی. ما فی الحال یک دفعه ای ره منی، بلکه منی ورد کنورت شی ننی، سیده موری منی فوتوشاپ. منی فوتوشاپ رفته دوستا، شما چیکار نین که استه اول یک دنه نیو پیج می‌گیرین. نیو پیج که بگیرین، فی الحال منی اپدیت ورژن تمام فوتوشاپ شاید که است چیز امده شه، موبایل اسکرین سایزز. اگر نمده دم برای شما میگم. خو، سی کن بله ازی آپشن موبایل داره. اگر نداشته خو خیر، شما چیکار نین که منی موبایل سایز آمدین، موبایل سایز نورملی چیه؟ 1080 by 1920، 1080 1920 یعنی پیکسل است. دیگه برای آیفون 6 و غیره یک کم امو د ورژن فوتوشاپ شی فرق مونه که او چقدر شما برای شما سهولت داده می‌تونه. اگر شما هیچ کدام از را نداشتین، شما چیکار نین، یک ساده پیج اوپن مونین. منی یک کستم پیج رفته شما لکاین که 1080 در 1920. صحیح، شما سمپل از اینجا انتخاب می‌تونین. اگر نام ندین، دل نام ندین، سمپل مورین کریت مونین. وقتی کریت کدین یک انزی رقم پیج واز میشه. البته شما چیکار کنین که ای ره بگیرین، ملتیپل لیر ما برای کریت نم فی الحال. خو، این دو سه لیر جور کده تمام سره مرج کن، چرا که بغیر از اگه مرج نکنین شما ای صحیح کار نمیده. خو بعد ازو قنجقه تایپ تول ما منی ازی مایم، کانتنت خو را از منی وبسایت که گرفتن اور منی ازی باید پیست کنین، کنترل V پیست. خو اوکی. خو منی ازی مینگرین شمو که مو تکست مو کمپلیت شده. منی ازی شمو مختلف، اگر هر چقدر شمو کم زیادتر گرافیکل کار کردین منی ازی بهتره. فی الحال خو ما دیمو شمو نشان داریم دیگه. شمو کم گرافیک منی زیادتر کار کنین، کم دیزاین وغیره بدین تاکه او یوزر را کیچ کنه. خو ما لوگوی سونی را میلم. سونی. اینی شی ما میگرم. Mobile news Sony logo PNG text. اوکی. خو ما منی ازی دوباره اوپن کده لوگوی سونی را اندازم. خو دیگه ای ریموو کده، یعنی اینجا میله کنترل T، کم سایز را ما ایڈجست کنم. اوکی، خوب. کنترل شیفت S، ما ایر سیو کنم. ما سیو از JPG گرفته می‌تونم. شما JPG فایلز هم منی ازو اپلود می‌تونین، PNG فایلز هم منی اپ خو اپلود می‌تونین. دوباره سونی اور JPG ما فارمت می‌گیرم، سیو. اوکی. خو اینی شده کاری چیز، مطلب JPG پیکچرز ما کرییت شده. باز مو ره نالی ایره بله بٹنز مو چطور سیت کنیم. خو منی ازی ده اینال شما چیکار نین که بورین یک دنه اد اسکرین مونین، صحیح؟ تاکه وقت ما بله بٹن کلیک کدم یک اسکرین دیگه واز شنه. بله اسکرین کلیک کن، اینی نام شی بیلین، نا چیز اشته می‌تین، نوکیا ما میلم، چرا که ما بله بٹن نوکیا کلیک کنم، نوکیا اسکرین واز شنه. منی ازی سمپل کار خو آسان کده. شما چیکار نین که کم تایم می‌گیره تا اسکرین واز شنه. خو اسکرین از مو استه نوکیا. اگر شما خواستین اینی را ختم هم می‌تونین شما، باین ازی چی تایتل بار ویزیبل اگر نمی‌خواستین باشه، بله ازی آنچک کنین، سی که ویزیبیلیتی ازی ختم موشه. اگر شما خواستین هم می‌تونین دیگه بری نوکیا. اوکی. یا بلکه نن ما میگم. خو بله ازی ما چیکار نم که بکگراند ایمیج میدیم. شما خواستین ایمیج، از این طریقه ایمیج ویو می‌تونین امو ایمیج را اینجا اوپن کنین، لیکن فی الحال ما چیکار نم، بله بکگراند کلیک نم، از اینجا رفته منی اپلود، چوز فایل و بعد از او از منی دسکتاپ رفته ده هر جای که شما اشته دین، این انفارمیشن درباره نوکیا را ما اوپن نم. اوکی. اینجی 1080 by 1920 امو سایز اسکرین موبایل شمو جور شده. بغیر از او اگر شما موتر عام طور پر اگو ایمیج اگر سایز ندین اور اپلود خو می‌تونین، لیکن ای که او بس دیسپلی نمیده، صحیح معلوم نمیده، او استریس میشه یا کش می‌خوره از بال سن تا آستا سن بال، این مختلف شمو بس دیسترب منه، صحیح؟ یعنی خو ایر مو جور کده اسکرین نوکیا را. بعد از او چیکار نی که مو موری منی مین اسکرین، اسکرین 1. منی ازی نشان میده که شما چند اسکرین دارین، اکتیو استه. باز انفارمیشن درباره سامسونگ میده، بله اد اسکرین کلیک منی درباره، خو اسکرین سامسونگ هم اد شده. منی ازی سمپل موری منی اپلود که درباره سامسونگ انفارمیشن که مو جمع کده، اوکی، ایره اد منی. خو ای از اینجی اد موشه و بعد از او هر چقدر فایل که شما اپلود کده منی ازی توتل اپلیکیشن خو ده اینجی نشان میده. اگر اگو ټایم شما بخواین اینی چینج کنین، ایره ختم کنین یا خوش نمایه، شما بله بکگراند ایمیج کلیک منین، از اینجی نن گرفتین، یعنی یک چیز نشان نده، کلر داده می‌تین وغیره. و اگر شما دوباره خواستین، مثلا اگر ما بله نن کلیک نم، یک دفعه این ایمیج ختم موشه، صحیح؟ دوباره اگر شما د کار شما، شما سمپل نیاز د اپلود ندارین، چرا که ای آلریدی منی اپلیکیشن شما اینجا وجود داره. شما دوباره هم اینجا رفته بس سامسونگ بله یا هر ایمیج که اپلود کده دین او را انتخاب می‌تونین. خو ما دوباره منی مین اسکرین خو سونی اد اسکرین منی د نام سونی. اوکی. بس بله بک‌گراند ایمیج کلیک کده، اپلود فایل، چوز فایل، بلده سونی، اوپن. اوکی، خو اینی انفارمیشن د باره سونی هم انداز شده، ختم. باز سمپل شمو بله بلاگ رفته می‌تنین، بله بلاگ کلیک منی، منی مین اسکرین امده. تمام کودینگ شمو باید منی مین اسکرین کنین. بس منی بسیار زیاد سمپل، کسا که پروگرامینگ یاد نداره اونا می‌تنه اپلیکیشن جور کنه از ای طریقه. اگر نه خو بلده موبایل اپلیکیشن شمو پارتیکولر از خود لنگویج داره، شمو باید جاوا یاد داشته شین، C لنگویج یاد داشته شین، بس اینی کار می‌تنین شمو مشکل حل کنین. لیکن فی الحال منی ازی تر نیه. خو شمو میگین چی کار شنه که وقتی ما بله بٹن 1 کلیک نم، یعنی بٹن 1 نوکیا استه، بٹن 2 سامسونگ، بٹن 3 سونی استه. بله بٹن 1 کلیک کنین یک دفعه، بله خود از بٹن 1 کلیک کدین چی میگه؟ When button 1 click dot click do، یعنی وقت بٹن 1 کلیک شد چی کار شنه؟ شما اینی کلیک رفته کشنین ده اینجا میرین، میگین وقتی که ما بٹن 1 کلیک کدم تو چی کار کو این دفعه؟ صحیح، منی کنترل امده، منی کنترل میگین که از اینجا پیدا کن open another screen. صحیح، open another screen، screen name، بله ازی کش کنین ده اینجا یک آواز میده، ټک. بس بعض وقت آواز داده اگر زو باش پیش رفته نی، صحیح کودینگ صحیح، اگر آواز نداد یعنی کودینگ صحیح نیه یا ای صحیح اٹیچ نشده. خو نام اسکرین شی چیزه؟ نام اسکرین از مو د اینجا بوده که مطلب مو اسکرین 1، اسکرین 2، مختلف نام که مو دادی، بس امو چیز شمو باید اینجا نام اسکرین از مو استه نوکیا. اینی اسپلینگ ازی ره د یاد بگیرین که کپیٹلایزیشن شی بسیار زیاد مد نظر بگیرین. اگر ریزه ریزه، اگر کلانه کلان لکھای کنین. خو بله ازو باز شمو چیکار نی که منی از اینجا آپشن تکست پیدا کنین، بله تکست کلیک کنین، یعنی امپٹی تکست مو می‌گیری، د کارنر ازی سیٹ منی. صحیح، وقت بٹن 1 کلیک شد، اوپن انادر اسکرین کنو. نام اسکرین شی چیز خلا منی اینجا لکھاین، موگی اولنه اسکرین پس د نام نوکیا، NOKIA. صحیح، خو ای ازی باز دوباره هم تر بله بٹن 2 کلیک نی، منی بٹن 2، when button 2 dot click do، وقتی که بٹن 2 کلیک شنه بس چه کار نی که شما منی کنترل رفته موگی open another screen name. اوکی، باز امو تر دوباره شما تکست گرفته اینجا سیٹ منین سامسونگ. خو کوشش کنین امو اسپلینگ که د اینجا استه سامسونگ، ٹھیک ہے. باز کاپی پیست هم می‌تنین شما ایره. بله اینجا ما کلیک نم، کنترل C کاپی، کنترل V پیست. اوکی، اینال نشان کنسل اینجا هم داره، یعنی منی کودینگ شی داره فالت، چرا دو چیز د یک نامه. بس ما گیم این دفعه بٹن 2 نه، بٹن 3. صحیح، شما از اینجا هم گرفته می‌تونست، ما شارتکٹ کاپی پیست کردم. و بٹن 3 اگر پیش نه سیمنه اسکرین که د نام سونی استه، او واز شنه باید که بس ما نشتنم سونی، سمپل. خو ای شدک ازی. اینال دوستا اپ از ما بالکل تیار استه، شما رفته چک هم می‌تنین. صحیح، خو چک مو چطور می‌تنین که بله تست باین Thunkable Live از جمله اولنه آپشن شی استه. صحیح، شما Thunkable Live گرفته وقتی بله ازی کلیک کدین، اینال اینی QR کود استه، ای QR کود شما باید قنجغه موبایل خو اسکن کنین. صحیح. خو پیش ازی که مو اپلیکیشن خو را چک بیتنی که کار میده یا نمیده، باید مو دیولپر آپشن از منی موبایل خو انیبل کنی. منی سیٹنگ رفته، منی کونه ورژن شی، منی اباوت فون وقتی باین شما بیلد نمبر نشان میده. در غیر صورت اگر شما پیدا نتنین، شما می‌تونین سرچ کنین بیلد نمبر. خو منی ازی بیلد نمبر ما سرچ کدم. اوکی، بیلد نمبر، منی بیلد نمبر امده. شما بله بیلد نمبر اگر هفت دفعه کلیک نی، یک، دو، سه، چهار، پنج، شش، هفت، باز چیکار میشه که دیولپر تب که استه چیکار میشه؟ آن میشه. فی الحال از ما خو آلریدی آن کده استه. باز شما باین یک دانه آیکن د اینجی د تا مینگرین، دیولپر آپشن. صحیح، دیولپر آپشن وقتی آن شده، از باز شما می‌تونین APK را انستال کنین. APK امو فایل که شما از منی کامپیوتر خو دانلود کدین، او ره د نام APK میگه. وقتی او ره انستال کدین، بس منی موبایل شی هم اپلیکیشن رن میشه و او کار میده. خو دوستا، منی ازی اینال مینگرین، اینی Thunkable اپ از ما استه، ما ایره اوپن کدم. خو اوپن که کدین، بس اسکن QR کود بله ازی کلیک کن، QR کود که بله اسکرین شما استه او ره نشان میده. خو اینی QR کود دیتکت کد. اوکی، اینالی ازی بعد چیکار نه که ای اپلیکیشن را از منی دانلود نه، از منی چیز شی، از منی کامپیوتر شی. اوکی، اینال سیل کنین دوستا، منی ازی اینالی تمام چیز اوپن است. شما بله بٹن کلرز وغیره انداخته می‌تونستین. فی الحال ما بله نوکیا کلیک نم. نوکیا سکرین واز شد. خو دوستا، اینالی منه لایو مو تست کدی. باز اگر شما می‌خواین امی پورا اپلیکیشن کار بده، بس شما سمپل چه کار کنین که ایرا اکسپورت کنین. صحیح، اکسپورت منه موبایل خو هم می‌تنین، منه PC هم می‌تنین. بعد از اینکه دانلود شد، سی کنین چی کار میشه که شما باید بعض چیزا را الاو کنین. بله سیتنگ رفته اور اینجا unknown sources را باید الاو کنین. اوکی، باز انستال می‌تنین. خو صحیح، انستال میشه. اوکی، یعنی انستال شده. اوپن. صحیح، نوکیا واز شد. بیک بٹن، سامسونگ واز شد. اوکی، بیک بٹن، سونی واز شد. سیل کنین اینی سلاید میشه از طرف left to right, right to left. اینی انیمیشن ازو که شما منه تنکیبل چیز خو انیمیشن هم دیفرنت گرفته می‌تنین، فید گرفته می‌تنین، زوم گرفته می‌تنین، مختلف چیزای دیگه. خو دوستا، منه امروز توتوریل امی قسم. سوالات اگه داشتین شما می‌تونین پرسان کنین. تا ویدیو دیگه، خداحافظ.